اپݨی جگہ تے پے رہے ہیں۔ انہاں کوں اساں سݙیندے پشوری۔ پشوری۔ ہاں۔ تے ٻئے جیڑھے او پرلے پاسوں ودن، عقاب ودن، او کالے جیہے، او کالا۔ آ جیڑھا۔ ہاں، ہیندے نال دا نا او شہباز کلر دے وچ 35 لکھ روپے دا وکے۔ 35 لکھ روپے دا؟ حقیقت وکے۔ کیڑھی جگہ تے؟ 35 لکھ دا؟ اللہ، 35 لکھ روپے دا ٻچہ چاتے نے۔ کار ہے یا کبوتر آ؟ اللہ کھڑا ڄاݨدے یار، اندے وچ خوبی کیا ہے؟ صرف پیر دے اتنا اتنا وال ہن وݙے وݙے۔ السلام علیکم منیر۔ وعلیکم السلام بھائی، کیا حال ہے؟ شکر ہے، آپ سݨاؤ؟ اور خیر مہر؟ شکر ہے۔ کی کر رہے ہو؟ بس ویسے ٻچیاں والے کبوتر رکھی کھڑا، منے دا مثال داݨے شاݨے انہاں کھویندا پیاں۔ اچھا۔ میں آکھیا انہاں داݨے کھوا گھناں، ول انہاں کوں ڈھکیساں، ولا کھوکھے والے کڈھیساں۔ صحیح۔ ہاں، تے انہاں کوں ولا ایہو کرنا پیا، انہاں ٻچیاں والے چھوڑی کھڑا۔ ٹھیک ہو ڳیا۔ ماشاءاللہ، انہاں دے واسطے جیڑھا ہے نا، خوراک سچی خوراک کھا گھناں، ہݨ ول ݙوجھاں کڈھیساں۔ کوئی سانوں ایہدے بارے تھوڑی معلومات ݙس سڳدے ہو؟ ہاں بھائی، بالکل ݙس سڳدے ہیں۔ مثلاً کہ شوق ہے، اے ٻچیاں واسطے جیڑھے رکھے ہوئے نا، ݙیکھ گھن، اے الڳ ہن۔ صحیح۔ ٹھیک ہے، اے ہݨ اے پاݨی جیڑھے پیندے پن نا، اے جیڑھا وچ پیندا پئے، ایندے پچھوں دا نر ٻیٹھے، اڳوں مادی پاݨی پیندے پئی ہے۔ اچھا۔ اے ݙیکھ، ہک ہی شکل جوڑا ہے۔ صحیح۔ ٹھیک ہے، اے شفترو ہن۔ انہاں کوں اساں سݙیندے پشوری۔ پشوری۔ ہاں۔ تے ٻئے جیڑھے او پرلے پاسوں ودن، عقاب ودن، او کالے جیہے، او کالا ٻیٹھے، ڳچی چٹی ہے۔ ہاں جی، صحیح ہے۔ او باز شکل دے وچ ہے، ٻیا اے پاݨی پیندا پئے۔ اے سمجھ گھنو، اے جوڑا ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اے اڄ کل جیڑھا مہانگ ہے، زیادہ وکدے پن، ایہے وکدے پن۔ ٹھیک ہے، کتنا تقریباً؟ تقریباً اے جیڑھا جوڑا تقریباً 7000 دا جوڑا ملدا پئے۔ 7000 دا؟ جی ہاں۔ ایندے نال دا جیڑھا ہے نا، اے جیڑھا اوہو ودے امبیرا جیہاں وچ ادھ وچ ودے۔ آ جیڑھا۔ ہاں، ہیندے نال دا نا او شہباز کلر دے وچ 35 لکھ روپے دا وکے۔ 35 لکھ روپے دا؟ حقیقت وکے۔ کیڑھی جگہ تے؟ اے مذاق نہیں، اپݨے خان پور شہر دے وچ او نہیں اپݨا کبوتری باز جام ہے کوئی، ہوندے کول، ہوندے دیرے توں چاتے نے، چھوٹا جیہا ٻچہ چاتے نے۔ کلا صرف 35 لکھ دا؟ کلا 35 لکھ روپے دا ٻچہ چاتے نے۔ کار ہے یا کبوتر آ؟ اللہ کھڑا ڄاݨدے یار، اندے وچ خوبی کیا ہے؟ صرف پیر دے اتنا اتنا وال ہن وݙے وݙے۔ کون چا ڳئے؟ اے کوئی ݙو کچے دے علاقے دے ہن۔ کوئی چا ہی زمیندار بندہ ڳئے۔ بڑی قیمت ہے لالا انہاں دی۔ اچھا۔ ہاں۔ ٻیا اے جیڑھا اوروں کبوتر چڳدا ودے اے۔ ہاں، پہلا پہلا۔ ہاں، اساں تے ایکوں سݙیندوں نانگ بھورا۔ صحیح۔ لیکن لوک اکھیندے نے چنگارا ہے تے ایہو ہے تے اساکوں اے، میکوں اے لڳدے نانگ بھورا۔ اے نانگ بھورے دی نسل وچ ٻئی ہیندے نال لیندا پیا کبوتری، او پروں کھݙی دے وچ وڑدی پئی ہے جیڑھی چٹا پوچھڑ ہے، ڳچی چٹی ہے، پیلی ہے۔ ٹھیک ہے۔ اے ہیندے نال لیندا پیا اے کبوتری، اے جوڑا بݨائی ٻیٹھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے جوڑا جیڑھا ہے نا مثلاً ہے کہ بھئی او اوویں نکلسن نا، کالیاں پھلیاں مریسن، ورائٹی چینج تھی ویندی ہے۔ ٹھیک ہے۔ تے ٻیا اوندے اورلے پاسوں ٻیٹھے ساوا گولا۔ اے کھنیندا ٻیٹھے جیڑھا۔ ہاں۔ اپݨے آپ کوں، اے ہن ساوے گولے۔ ٹھیک ہے، اے انہاں دا وی جوڑا بݨیا ہویا ہے، نر اتے ٻیٹھا ہو سڳدے۔ اے مادی ہے؟ ہاں، اے مادی ہے۔ صحیح۔ ٹھیک ہے۔ باقی جیڑھا او ٻیا ودی او کھڑی پوچھڑ والا، او لکا، چٹا لکا، کہیں زمانے سݨے ہوسن، لکے کبوتر لوک رکھیندن۔ صحیح۔ ٹھیک ہے نا، اے او کبوتر، اے تاں ہن لالا ٻچیاں والے۔ صحیح، اے سارے ٻچیاں والے ہن؟ ہاں، ہاں، اے سارے۔ انہاں ٻچے ہن؟ ہاں، ٻچے ہن۔ آؤ، ٻچے ݙکھا دو۔ چیک کرو۔ کیمرہ پھڑ۔ اے ݙیکھو، ٻچہ آندا، ٻاہروں چا آندا، صحیح ٹھیک ہے، ݙیکھ تے تسلی نال بݨا گھدا ہے نا۔ منیر، اے کی کر رہے ہیں؟ اے ٻچے تے ݙکھیندا پیاں لالا، اچھا، اچھا۔ کبوتراں دے جیڑھے ٻچے نکتے پن نا۔ منیر، خرچہ کیتی کھڑیں؟ بس یار، اے ݙیکھ، اے ہݨ گولیاں دے ٻچے ہن۔ اے ݙیکھو۔ اے جیویں ماں پیو ہے، اے ݙیکھو، اے بالکل ٻچے وی اونویں ہن وے، اے ساوے گولیاں دے ٻچے ہن وے۔ صحیح۔ اے ݙیکھو۔ ٻچے وی بالکل ساوے گولے ہن وے۔ کتنے دن دن منیرا؟ اے ہن تقریباً لالے، تقریباً کوئی ہن 8، 9 ݙینہہ دے۔ 8، 9 دن دے؟ ہاں، 8، 9 دن دے۔ اے مہینے بعد جیڑھا ہوشیار تھی ویندن ولا۔ صحیح۔ اے سی ٻچے نے لالا۔ اے انہاں دے گولیاں دے۔ باقی آلے ہن فی الحال انڈے۔ او ولا کڈھیسن، بعد تہاکوں ݙکھیسوں۔ کیونکہ ہݨ موسم شروع تھی ڳئی ہے۔ اچھا منیر، ہک ہور سوال، اگر کوئی تہاݙے کول لیݨا چاہوے، او تہاݙے نال رابطہ کر سڳدا؟ بالکل۔ کبوتر تسی ویچ وی سڳدے ہو؟ بالکل، اے جیڑھے ٻیٹھے نے سارے وکاؤ ہن۔ اچھا۔ ہاں، اے جیڑھے کھوکھے دے وچ ٻیٹھے نے۔ ہک دو ݙس ݙے، اینی پرائز آ تے اے جوڑا تے فلاݨا ڈھینگڑا۔ اے نارمل ہن، اے اتنا خاص کینی۔ اچھا۔ جیکر یار دوست کوئی گھنݨ چاہندا وی ہوسے نا، کلہا کلہا کانا ݙیسوں، جیکر سیٹ پورا گھن گھنسن۔ سیٹ مطلب کتنے؟ مطلب ہے کہ 30 توں 40 کبوتر ہے۔ اچھا، کٹھے؟ ہاں، ہاں۔ ہک دو نہیں ویچݨے؟ ہک ݙو نہیں، ہک ݙو وال ویچیساں تاں تھوڑے جیہا کم سے کم جیڑھا مثال طور تے بھئی کلہا کلہا چیسے کم سے کم 1000 روپیہ پٹھے دے حساب نال ویچیساں۔ اچھا، سیٹ ویسو ولا سستا پئے ویسے؟ ولا سستا پئے ویسے۔ ٹھیک ہے۔ جیکر سیٹ چیسن کٹھا، صحیح۔ تاں میں او تقریباً انہاں بھراواں کوں جیڑھا نا 500 دے پٹھے نال سارے ٹوٹل ݙے ݙیساں۔ کلہا گھنسے 1000، اگر سیٹ گھنسے تے 500۔ 500۔ ٹھیک ہو ڳیا۔ اے میں جیڑھا نا انہاں کوں ݙیساں۔ اے میں تہاکوں کڈھ کے میں ݙکھوینداں سارے۔ اے کبوتر جیڑھے نا مثال ہݨ ٻاہروں امسن، تساں ݙیکھ گھنائے خود کہ بھئی اے ہن کھوکھے دے، مثال لڑاوݨ والے۔ ٹھیک ہے۔ اے کبوتر، اے چنڳے چنڳے کبوتر وی ہن۔ اے او مثال تھوڑے جیہے ماڑے ہن تاں انہاں دے نال ویسن۔ صحیح۔ باقی چنڳے کبوتر وی ہن۔ ترائے ایندے وچ قندھاری ہن۔ ٹھیک ہے۔ او جیڑھے کبوتر رکھݨ والے ہوسن، او سمجھ ویسن میری ڳالھ۔ ترائے قندھاری ہن، ترائے چنگارے ہن، پیلے چنگارے۔ اے، اݙے۔ ٹھیک ہے نا؟ اچھا، اوندے بعد جیڑھا ہے سی میرے کول پنج مکھے ہن، چھی، ݙو لالی ہن، 13 گولے ہن۔ ݙو کالے گولے ہن تے باقی جیڑھے ہن پیلے گولے، سندرے گولے۔ اچھا، انہاں چوں کوئی آسمانی وی ہے؟ نہ، آسمانی کائنی رکھی کھڑا، آسمانی دا میکوں شوق کائنی۔ ٹھیک ہے، اچھا۔ آسمانی دا جیڑھا میکوں شوق کائنی، تے آسمانی میں رکھی وی۔ کوئی لوگ تے بڑے او پسند کردے آسمانی نوں۔ آسمانی اصل دے وچ نا اپݨا او پنجاب والی سائیڈ دے، سندھ نہیں آئی پئی، پنجاب لاہور والی سائیڈ۔ ہاں، اے ہے سرگودھے اچ، صحیح ڳالھ۔ اسلام آباد، فیصل آباد، اتھے شرطیاں ہوندے۔ صحیح، صحیح۔ او لوگ رکھیندے نے۔ اساں پنجاب والے کوں انہاں دا شوق کائنی، کیونکہ اساں لڑیندے ہیں بزاں، او لیندے نے چھوٹاں۔ تے اساں کوں جیڑھا انہاں دا شوق ہے، انہاں آسمانیاں دا شوق کائنی اساں۔ اچھا، کدی مقابلہ وی کیتا نہیں؟ ہاں، اے لڑیندیاں، ہݨ صبح صبح اٹھیندا انہاں کوں، ایݙو ہمسایہ نال ہوندے نال ویندے، رلدے والا بھڄ واپسی والا نے۔ صحیح۔ ہاں۔ اچھا، ویڈیو ہݨ اتھے اختتام کردے ہیں، کوئی پیغام ہووے؟ بس پیغام ایہو کجھ ہے، جیکر کوئی دوست گھنݨ چاہندا ہووے تاں اے سیٹ ٻیٹھے، اے سیٹ جیڑھا ہے مثال طور تے ݙیکھن، اے بڑا جوڑ۔ ٹوٹل کتنے کبوتر ہون گے؟ اے ٹوٹل کبوتر ہن سی میرے کول 37۔ ویچݨ والے؟ ویچݨ والے۔ ٹھیک ہو ڳیا۔ 37 کبوتر ہن دوستو، اے ویچݨے، جیکر کوئی دوست گھنے پسند آ ونڄن تاں میرے نال رابطہ کرے، انشاءاللہ اوکوں جیڑھا ہے آوݨ ونڄݨ دا تیل ہی واپس ݙے ݙیسوں، کوئی مسئلہ نہیں۔ تے اے کبوتر جیڑھے ویچݨے۔ ٹھیک ہے دوستو، اڄ دا جیڑھا ہی مسئلہ ݙکھاوݨ دا تہاکوں کبوتراں دا حساب کتاب اے ہئی کہ اے کبوتر دوستو جیکر کوئی بھائی رابطہ کرے ساݙے نال تاں اساں ویچݨ کیتے حاضر ہیں۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم، لو you ہو ڳیا۔ ویڈیو اچھی لڳے لائک ویڈیو اچھی لڳے تے لائک کرو، سبسکرائب کرو تے فالو وی کر لو، تہاݙی مہربانی ہوسے۔ تے جیڑھا ہے مسئلہ نے کہ بھئی اے ساݙے پرندے نے اڄ دے۔ تے السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔